سلام هموطنان عزیز، خوش آمدید به برنامه امروز با من مرجان سعادت. امروز آمدیم به سرمیاشت کابل افغانستان، قسمی که شما دوستای عزیز آگاهی دارین سرمیاشت همیشه کمک های بشردوستانیش امرای مردم افغانستان داشته و امروز همچنان بعضی از برنامه ها و کمک های را در نظر گرفته با عودت کنندگانی که اخیراً از پاکستان آمدند. با ما همراه باشید تا از جزئیات برنامه آگاه شوید. جمعیت هلال احمر افغانی در کابل برای 1000 خانواده عودت کنندگان مواد غذایی توزیع کرد. در چند ماه اخیر روند اخراج اجباری مهاجرین افغان از ایران و پاکستان ادامه دارد و روزانه تعداد زیادی از هموطنان ما به شکل اجباری از پاکستان اخراج می شوند. با آنکه افغانستان تازه از جنگ ها و مشکلات بیرون آمده است، اما نهادهای مختلف حکومتی با حمایت سازمان های بین المللی از خانواده های عودت کنندگان پشتیبانی کرده و نیازهای اولیه این خانواده ها را تا جایی برآورده ساخته است. د وروستیو راستنو شوو کډوالو چې د همسایه هیوادونو په اجباري شکل خپل هیواد ته راستنه شوي زرو کورنیو ته د خوراکي موادو توزیع لرو چې دغه مرسته د المان هیواد د سوري د کلي د خیریه بنسټ په مالي مرسته چمتو شوې او د هیواد تر اړمنو مهاجرینو په مرکزي دفتر کې د قدرمن مشر شیخ الهدي شهاب الدین دلاور صاحب حفظه الله په لاس تر اړمنو ورسېدي. هر روز در پایتخت و ولایات کشور برای خانواده های عودت کننده کمک های نقدی و مواد غذایی توزیع می شود. این بار جمعیت هلال احمر افغانی با همکاری سازمان قریه صلح آلمان در کابل برای 1000 خانواده عودت کننده مواد غذایی توزیع کرد. رئیس جمعیت هلال احمر افغانی هنگام توزیع این کمک ها گفت که روند کمک رسانی به خانواده های بازگشته از پاکستان و سایر کشورها ادامه خواهد یافت. کابل کې تنها موږ 4000 کورنۍ مهاجرینو ته زر کورونه 4000 کورنۍ تنها په کابل کې الحمدلله موږ کومکونه برابر کړل او ما یقین کنین یکولگی کشستای برادرای شما در خدمت شما هستند. هیچ ما در فکر خود نیستیم، ما در فکر وطن خود هستیم، ما در فکر برادرای خود هستیم، ما در فکر مهاجرای خود هستیم. خود شما هم اعتماد کنین. اعتماد به نفس خود این شرط اولی کامیابی است. کسی که به خود اعتماد نداشته باشه او هیچ نمیتونه. اعتماد کنین به بازوی خود اعتماد کنین، به حکومت خود اعتماد کنین، به خاک خود اعتماد کنین. یک چند سال آگهی امنیت بود، ما یقین میدیم که در افغانستان غریب خود نخواهد بود. این حالت خداوند متعال بدل میکنه. پیش از اینکه شما به افغانستان بیان، روزی شما، رزق شما، هر چیز را الله جل و علا حواله کرده. پیش از این نیز جمعیت هلال احمر در کابل و ولایات برای هزاران خانواده کمک های نقدی و مواد غذایی توزیع کرده بود. مسئولان این نهاد گفتند که این روند در ولایت های مختلف ادامه خواهد داشت و از خانواده های عودت کنندگان حمایت خواهند کرد. د عالی قدر امیر المؤمنین حفظه الله د حکم او ځانګړي هدایت په اساس لغې وروسته چې دوی یو شمېر ټولنو د ادارو مشران غوښتلي ول د افغاني سرې میاشتې مشرتابه ته حکم کړی چې په 13 ولایتونو کې تاسو باید تر کډوالو مرستې ورسوئ. تنها دا مرستې په 13 ولایتونو کې نه بلکې تر 40 ولایتونو غځېدلې او د مبارکې روژې په رارسېدو په مناسبت د افغاني سرې میاشتې الحمدلله په مرستونونو کې د 2.5 زره نفرو ته د افطار او د روژه ماتې ترتیب شوی. همداراز تنها په روژه میاشت کې 3.5 زره کورنیو ته نغدي مرستې ویشل شوي دي او 4.5 زره کورنیو ته هغه د خوراکي موادو توزیع شوې ده. خب هموطنان عزیز، قسمی که شما دیدین توضیحات جریان داره و همچنان ما رسیدیم به ختم برنامه. دوستای عزیز از شما خواهشمند هستیم با کسایی که ناتوان هستند و فقیر هستند و همچنان از فقر رنج میبرن، کسانی که تواناییش دارن میتونین که دست کمک داده و همراهشان کمک کنین. به خصوص در این ماه مبارک رمضان که خداوند بر شما حج هر کمک را که میکنین چندین برابر میده. دیگه ما هم از حضورتان مرخص میشیم تا برنامه بعدی. شما را به خداوند منان میسپارم. امید که از دعاهایتان ما را فراموش نکنید.